تربت ءِ دمگ آپسر ءَ ناشناسیں مردم ءِ تیرگواری ءَ لیڈی پولیس کانسٹیبل شکیلہ شہید بوتگ، آئی ءِ لوگ واجہ ءُ چک ٹپی بیتگاں، ویل ءَ پد ملزم تتکگاں۔ تربت ءُ نوشکی ءَ ناشرکاری ءِ ویل پیش اتکگ، لیڈی کانسٹیبل ءُ معروف براہوئی ادیب پروفیسر گمخوار حیات ءِ کوش ءِ سرا معاون وزیر اعلی شاہد رند ءَ ترندیں لبزاں ایر جتگ، گوشتگ، بے میاریں بے گناہیں شہری ءُ زالبول ءُ چکاں نشانگ جوڑ کنگ بربریتے۔ کوئٹہ پریس کلب ءَ بڑیچ قبیلہ رہشون حاجی ودود جمال بڑیچ، حاجی ہدایت اللہ بڑیچ ءُ احمد خان بڑیچ ءَ مشترکہ پریس کانفرنس کنان ءَ شہر ءَ بے ایمنی، ٹارگٹ کلنگ، دزی ڈنگی ویلانی سرا تشویش درشان کتگ۔ حاجی ودود جمال بڑیچ ءَ گوشتگ، گوستگیں یک ماہ ءَ پنچ مردم ءِ کوش ءِ ویل پیش اتکگ۔ اوستہ محمد ءَ آل سندھ بلوچستان شہید سردار زادہ رستم خان جمالی، سردار زادہ ناصر خان جمالی موٹر بائیک وائٹ لیدر کرکٹ ٹورنامنٹ برجم دارگ بوتگ۔ شاندار فائنل ءَ فدا ہجوانی کرکٹ کلب اوستہ محمد ءَ ٹائٹل وتی نام ءَ کتگ۔ اے نیام ءَ شائقین کرکٹ ءَ مزنیں کچ ءَ ساڑی بیتگاں۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، مصری ڈل ءِ تر ءُ تاب دو نیمگی کمک ءِ نوکیں راہانی شوہاز کنگ ءَ کمک کنت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی، طلال چوہدری، میجر جنرل مجدی ءِ سروکی ءَ مصر ءِ تہی کارانی وزارت ءَ گوں گند ءُ نند کتگ۔ نارتھ کراچی ایسوسی ایشن آف ٹریڈ اینڈ انڈسٹری ءِ ڈل ءَ گورنر سندھ محمد نہال ہاشمی ءَ گوں گند ءُ نند کتگ۔ صنعتکار ءَ درپیش جیڑہ ءِ سرا تفصیلی ہیال ءُ لیکہ درشان کتگ۔ صدر فیصل معیز خان ءَ گورنر سندھ ءَ آگاہ کتگ کہ نارتھ کراچی صنعتکاراں تاوان ءُ بھتہ ءِ پرچی موصول بیگ ءَ۔ کراچی سٹی کورٹ ءَ منشیات کیس ءَ دزگیر ملزمہ انمول عرف پنکی ترندیں سیکیورٹی ءَ پیش کنگ بوتگ۔ پیشی نیام ءَ جاک ءُ سلوت بوتگ۔ نعرہ بازی ہنگامہ ہم گندگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ملزمہ ءَ کوکار سلوات کنان ءَ دعوی کتگ کہ منا دروگیں مقدمہ ءَ پسائینگ بیگ ءَ۔ لاڑکانہ ءِ میرو خان چوک ءَ جوڑ بوتگیں در قانونی ادارکی دلوتانی منڈی پولیس ءَ کاروائی کنان ءَ تاجر ءَ گوں دلوت ءَ ہوار تھانہ ءَ برتگ ءُ ویل ءَ پد بیپاری دلوت دار ءَ زہرشانی درشان کتگ۔ گوشتگ پولیس ءَ بید اطلاع ءُ جواز ءَ کاروائی کتگ ءُ مارا دزگیر کتگ۔ بنجاہی سرکار ءَ مالی سال 2026 ءُ 27 ءِ بجٹ ءِ تیاری گڈی دروشم دیگ بندات بوتگ۔ بنجاہی منصوبہ بندی وزیر احسن اقبال ءَ آؤکیں بجٹ ءِ خدوخال دیما ایر کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ، سرکار پگار گروکیں طبقہ ءَ ریلیف دیگ ءِ واستہ ٹیکس ءِ شرح کمی ءِ تجاویز سرا غور کنگ ءَ۔ محکمہ موسمیات ءُ این ڈی ایم اے ءَ ملک ءِ جتائیں دمگاں سیاہیں گوات، گرند گروک، ترندیں گوات ءُ ہورانی پیش گوشی کتگ۔ اسلام آباد، پنجاب، کے پی کے، گلگت بلتستان، آزاد کشمیر ءُ سندھ ءِ جتائیں دمگاں بازیں دمگاں ترونگل رچگ ءِ گمان اِنت۔ بلوچستان ءِ شہر تربت ءِ دمگ آبسر ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کنان ءَ لیڈی کانسٹیبل کشتگ۔ اے بابت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ لیڈی کانسٹیبل ءِ لوگ واجہ ءُ 5 سالی چک ہم اے ویل ءَ ٹپی بیتگ اَنت، جبکہ ملزمان تچگ ءَ سوبمند بیتگ اَنت۔ ایف سی بلوچستان ساؤتھ پنجگور رائفلز ءِ کمانڈنٹ ءَ یوتھ انگیجمنٹ پروگرام ءِ ردا کیڈٹ کالج پنجگور ءَ تر ءُ تاب کتگ۔ ہمودا نودربرانی تعلیمی ضروریات ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ ہمک ممکن کمک ءِ یقین دہانی کنگ بیتگ۔ تر ءُ تاب ءَ کمانڈنٹ ءَ نودربراں چہ گند ءُ نند کتگ۔ آہاں نوجوانوں میں آگاہی ءِ موضوع ءِ سرا ہاسیں لیکچر ہم دیگ بیتگ۔ کوئٹہ پریس کلب ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی سینئر نائب صدر ساجد ترین ایڈوکیٹ ءَ پارٹی ءِ ایدگہ مرکزی ءُ صوبائی رہشون ءِ ہمراہ خضدار ءَ پیسریگیں ایم این اے میر رؤف مینگل ءِ لوگ ءَ چھاپہ ءِ ہلاپ پریس کانفرنس برجم داشتگ۔ کوئٹہ ءَ سپریم کورٹ بار ایسوسی ایشن پاکستان ءِ پیسریگیں صدر سینیٹر امان اللہ کنرانی ءَ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءِ جوانیں ٹراما سینٹر ءَ ہوار محکمہ جان سلامتی ءِ 11 منصوبہ ءِ افتتاح وش آئند ءُ قابل ستائش قرار داتگ۔ وتی بیان ءَ امان اللہ کنرانی ءَ گوشتگ، جان سلامتی ءِ معیاری آسراتی انسانی جان ءُ تحفظ ءِ بنیادی وسیلہ اے۔ سندھ حکومت ءَ کراچی ءَ ہوار تیوگیں صوبہ ءِ تاجر ءُ صنعتکارانی تجاویز ءُ جیڑہ ءَ مد نظر ایر کنان ءَ کاروباری اوقات ءِ کار ءِ سرا بندش جنگ ہلاس کنگ ءِ جار جتگ۔ صوبائی وزیر اطلاعات شرجیل انعام میمن ءَ گوشتگ، میرپور خاص، سکھر، حیدرآباد، لاڑکانہ مارکیٹ ءُ بازار معمول ءِ ردا پچ باں۔ آئی ءَ گوشتگ، فوڈ آؤٹ لیٹس، شادی ہال، مارکیٹ ہم بندش ءِ اوقات ءَ چہ مستثنی باں، جبکہ کاروباری مراکز نوں بغیر بندش معمول ءِ ردا وتی سرگرمیاں برجاہ داراں۔ قطر ءَ چہ ایل این جی زیران ءِ سیمی بحری جہاز پاکستان ءَ سر بیتگ۔ پورٹ قاسم حکام ءِ ردا مہزم نامی بحری جہاز راس لفان پورٹ ءَ چہ 56,573 میٹرک ٹن ایل این جی زوران ءَ کراچی ءَ سر بیتگ۔ شپنگ بنشون ءِ ردا اے سیمی ایل این جی جہازے ہما کہ آبنائے ہرمز ءَ چہ گوزان ءَ سر بوتگ۔ ایشی ءَ چہ پیش اولی جہاز 30 اپریل، دومی 12 مئی ءُ سیمی 15 مئی ءَ پورٹ قاسم ءَ سر بیتگ۔ حکومت ءِ نیمگ ءَ چہ پیٹرولیم مصنوعات ءِ نوکیں نہاد ءِ جار جنگ بیتگ۔ پیٹرولیم ڈویژن ءِ جارگ ءِ ردا پیٹرول نہاد ءَ 5 کلدار یک لیٹر ءَ کمی کنگ بیتگ۔ آئی ءَ پد نوکیں نہاد 409 کلدار 78 پیسہ یک لیٹر انت۔ ذوالحج ءِ نوک چارگ ءِ واستہ مرکزی رویت ہلال کمیٹی دیوان باندا لوٹ کنگ بیتگ۔ دیوان 17 مئی یک شنبے ءِ روچ ءَ 20 ءُ 9 ذیقعد ءَ برجم دارگ بیت۔ نوک چارگ ءَ پد اے فیصلہ بیت کہ عید الاضحی کجام تاریخ ءَ بیت۔ ترجمان وزارت مذہبی امور ءِ گوشگ انت کہ پاکستان میٹرولوجیکل ڈپارٹمنٹ کراچی ءَ طلب کنگ بوتگ۔